يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل. يا أيها الذين آمنوا يا إسانوان أمنتن ما لكم مالت إسني سبت إذا قيل لكم يرو إسني جأم انفروا فئت ديمان يرو إسني جأم. يا أيها الذين آمنوا ما لكم يا إسانوان أمنتن مالت إسني سبت إذا قيل لكم يرو إسني جأم انفروا فئت ديمان يرو إسني جأم ka'aati fe'adhaa deemaa yeroo isiniin je'ame maaltu isiniif sabate ka maal taataniif ka'aa deemaa gama duulaa yaa'aa gama gartee aduwwiidhaa adaawaa keeysan ofirraa dhoorguudhaaf ka'aa lafa yeroo isiniin je'ame maaltu isinii sabate ka maal taataniif saaqaltum karinciccaniif jechuudha duuba ka rinciccaniif ka harkifattaniif karinciccaniif ka harkifattaniif duuba alkalaamu min hinaa ilaa aakhiri suura kalaamun fi ghazwati tabuuka dubbiin asirraa kaasee hamma dhuma suuraadhaatitti waa'ee duula tabuukiiti. Wakaanati fi rajaba sanata tisiin baatii rajabaa keeysatti taate duulli tun ganna sayileessituudhaa keeysatti jechaadha duuba ganna sayileessituu keeysatti baatii rajab keessatti taate hijiraa rasuulaatirra gaafa ganna sagaliiti duulattiin tabuuk ka argamte. Wakaana sababu fi haadhihi alghazwa maa balagha rasuulallaahi sallallaahu alayhi wasallam walmuslimiina min alanbaati allaziina yuqaddimuuna bizayti min ashaami ila almadiina min anna hiraqla jamaca ahla arruum wa ahla ashaam وأنهم قدموا مقدماتهم إلى البلقاء وكان قليلا ما يخرج في غزوة إلا ورع عنها بغيرها سببان دولتن التأرقم تججولا دولتن تبوكتن مسلمة في مسلم توتا في رسولة أدو تكتوغه قطو ونرى وروتا قرتيدا تشي قطو راججالا وروتا زيتا فوداني وان أدى قرتي فداني shaamii tanarraa madiinatti gurguran warroota kanarraa oduun rasuulaa fi muslimtoota geeyse oduutamtu ga'e hiraqlaa kanatu warra ruumiitii fi warra shaamii walitti qabutti jira loluudhaaf jecha isinii kanaan bikka akkana akkanatti namoota jeeshii isaanii walitti qabatanii jiranii akkana je'anii oduu rasuulaa fidan jechaadha duuba. Rasuulli yeroo duula takkaaf deemu ni miliisaadhaa deema. Baddaa duula yoo jedhe fakkeenyaaf yeroo lolli ka'ee deemsatti seene gammoojjitti garagalaa ja'an maaliif akkana godha? Faana basaasaa miliisuudhaaf jecha. Rasuulli baddaa duuluuf deema jedhee warri basaasaa yoo oduudhaan fiige inni gammoojji garagala laalu. Lafa basaasni gartee hin dhaqqabin seena jechuudha. Lolli siyaasaadha tooftaa akka kana dalaga. Illamaa kaana min ghazwati tabuuk. Duulli inni keeysatti hin miliisin duula tabuukiiti. Maaliif jennaan libucdi ilmasaafa. Amni isiidha amna fagoo waan taatee jirtuuf jecha. Yeroo isiniin je'ame in firuu fe'adhaa deemaan yeroo isiniin jedhame. Fe'adhaa deemaan yeroo isiniin je'ame
في سبيل الله كرى الله جهاد كيست في أدى ديما يرو إسنين جأمه مالت إسنين سبت يا مسلم توتا ثقلتم كارنجي جانيف مالت إسنين رقائه إلى الأرض قمد جيدا كارنجي جانيف يوكا كهرك فتنيف قمل فت كارنجي جانيف قمد جيدت معنى مرادة ما جهاد الرأس داتني أفدبرن جيتشان بها يرو إسنين جامي سيفي تيسن قورتني ما همباني قم جهادا قم كافر توتا قم مشرك توتا ما ياني هبالي تيسنين أدوي أفر راقدي قبول أف ما مرك أنتني هيان أسر راكاسي حنق أماتت واي دولة بوكي حاسويتي يا سورانتون duulli tabuukii ganna sayileessituudhaa keessatti argamte eega rasuulli xaa'ifirraa deebi'e ganna sayileessituudhaa keessatti argamte tabuukiin kun maqaa bikkaati jidduu madiinaatii fi jidduu dimishqaa jirti jechuudha duuba madiinaa fi dimashqaa jidduu jirti aayaa duuba sababaan duulli tabuuki itti argamte qotee bulaan shaamirraa dhufan gara madiinaadhaa zeeta adda addaa fuudhanii gurguratuudhaaf madiinatti ka dhufan oduu rasuulaa fi muslimtoota geeysan hiraqlaan kun warra ruumii walitti qabee jira warra shaamiitillee isiniin loluudhaaf kurfeeysee jira loltuu isaata akkana akkanaa jedhanii himaniif sanirratti rasuulli jeeshi isaa kurfeeysee lafaa ka'e rasuulli yeroo duula takkaaf lafaa ka'u ni miliisa baddaan olla jedhee gammoojjitti gara galaa je'an eeguma duulli ol ka'e booda gara galaa gamana je'an duuba maaf akkana godha jennaan faana basaasaa miliisuudhaaf baddaa lolan jechuun yoo ka deemu taate basaasni oofee dubbii warra baddaatiin yeroo ni ga'e gaafa jihaadaaf ol ka'an ammoo nuyaasaa gammoojjitti je'an jechuudha fakkeenyaaf basaasni eeysa jira baddaa kute duulli hoo gammoojjii jira jechuudha warri gammoojjiidhaa osoo basaasni oduu ittiin geeysin aduwwiin gammoojjitti jirtu ka muslimtoonni isaan qaban tahan jechuudha duuba haalli jihaadaa haalli lolaa akka kana bikka akkasitti laaqana nyaanna jedhaadha asii dibbeen dhawan jechuudha akka warra zabanaa kana achitti laaqana nyaanna maaliyyoo isin goonee isin cabsinee akkas isin goonee okkokkoo achiin isin geenye amma achiin laaqana nyaachuuf deemna oguu jaan ohoo edaa isinimaa waan akkanaa yaaddanii hajaan taankii isaaniitii fi meeshoolee isaaniitiif waan itti gaguuratu malee maaltu jirare akkanaa miti siyaasaan lolaa jechuudha duuba dhoifataadha miliisaadha akka nama lollee ta'aadha dhukkee itti kaasan duuba rasuulli guyyaa saniin keeysatti madiinaa irratti muhammadii ilma maslamaadha amiira godhe je'an caliy ilma abbaa xaalibiillee godhe jechaan nima jirti qiiliidhatti duuba duulattii tana keeysatti ammoo hin miliisne rasuulli je'an maaliif jennaan imaltuun dheertu imaltuu fagoodha kanaaf jecha gartee hin miliisne jechuudha imaltuu dheertuu waan taatee jirtuuf jecha qaceeluma himee tabuukii yaana je'e orma guuree yaase jechuudha duuba tabuuk maaliif rincichayyaa ormana ka'aa gama duulaa yeroo isiniin je'ame araditum bilhayaati dunyaa sa isinni jaalattanii bilhayaati dunyaa jiruu duniyaadhaa jaalattanii jiruu duniyaadhaa ni jaalattanii calal aakhiraa aakirarra jaalattaniisa araditum sa isinni jaalattanii bilhayaati dunyaa jiruu duniyaadhaa calal aakhiraa aakirarra jaalattanii maaltaatan yaa ormana alistifhaamu fi qawlihi araditum istifhaamu tawbiiqin wa tacajjubin nama dinqisiisa dhumaa u nama ajaa'ibsiisa akkami jaalattan eybi qaani akka jechuudhaati istifhaamni istifhaama tacajjubaati
كأما اللي تتان كيس جنجاج ودوبا أراضيتم بالحياة الدنيا إن قام فتني أكمي جرو دنيا لا جالتن أراضيتم سيسن جالتن بالحياة الدنيا جرو دنيا لا من الآخرة بدل الآخرة بك آخرة جالتن جالتني من بدلية جنيني من الآخرة بدل الآخرة بدل نعيم الآخرة بك أنني آخرة لا جالتني سن دنيا جالتني فما متاع لحياة الدنيا في الآخرة إلا قليل يوك جرو دنيا لا جالتن تاتي هونغ إسيلا أنات إسنيهما يا أرمنا فما متاع لحياة الدنيا أنانين جرو دنيا لا واهنتاني بر فما متاع لحياة الدنيا أنانين جرو دنيا لا واهنتاني بر في الآخرة آخرة ولتلالودان فأتيفا القياس جانين آخرة ولتقياسني يولالن فما متاع فأتي نسيت أمو آية فأتي نسيت فأي تعليل جانين في الحياة أمو في القياسية جانين فما متاع فأتي نسيت تعليلية جانين دبا ما نافية برو النقر تدبا إسنتها سينوف فما متاع لحياة الدنيا والنقرتي أرضيتم بالحياة الدنيا سإسن جالتني جرو دنيا لا من الآخرة بدل الآخرة بك كنني آخرة لا جالة والنسن جنوف بر جتران فأتنتم تعليلا فما بر ونكس إسن جنوف فما متاع لحياة الدنيا كنني جرو دنيا تهنتهني بر كنني جرو دنيا لا تهنتهني بر في الآخرة دوبا في الآخرة آكرا ولتلالودان آكرا دان ولتلالودان إلا قليل واتكمالي جتولا دوبا وهما تكويو آكرا دان نعما آكراتي ولتلالا نعما واتكشوتك جتولا دوبا كانافو كانني واتكشوان إسين تاتيف akkamitti waan xiqqashoo tana isin waan guddarra jaalattan jennee isin komannee isiniin lolu jirraa beekaadha jee duuba aya wallaahi hadiisa keessatti jechaadha riwaa imaamu ahmad ka muslim odeyse ka tirmiziin odeyse miswarirraa anna annabiya sallallahu alayhi wasallam qaala wallaahi maa fi dduniyaa fi laakhira illaa kamaa yajcalu ahadukum isbacahu fi lyammi ثم يرفعها فلينظر بما يرجع أكنا جردوبا ونجرو دنيا آكي سجرو يرو وان آكرا خي سجرو والبرك أبني والابتلالا أكا تكون كيسا يرو كوبا بشام بهرا كيسا كاي الفورو سملي واهنتاني يجي مي بشام بهرا كيسا كوبا كاي الفورو لالا ما الفورة تدب أرمتجي hangam takka irraa hir'isee deebi'a bishaan baharaa kanarra waa takka jechuudha duuba akkasani ni'imaan aakiraatii fi ni'imaan jiruu duniyaa yoo wal biratti ilaalan waa walitti qiyaafamu tokkoo mitii jee duuba inna naciima addunyaa fi qillatihi wa qillati zamanihi idaa qiisa ilaa naciimi alaakhirati axawiili alamadi kaanati tilka xaala duuba kaanat tilka xaaluhu yeroo gartee qananii jiruu duniyaa xiqqashoo tana tazabanniisiillee xiqqashoo tana cimaalleen xiqqashoo tana fuudhanii qananii guddoo aakiraa kazabanni isaa guddaadhaa dheeraa sanii wal bira qaban akka waa takkallee ta'e hin mul'ane ta'uu kanatu namaa mul'ataa jee duuba santu namaaf mul'ataayya aayaa famaa mataa'u lixayaati dunyaa fi laakhirati illaa qaliil فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل دوبا الدنيا بحذافيرها جرون دنيارات سنسابه إسيت بتا مرق إسيت جلا قبا إسيت يرو ولتك بمتي قليل مجانين دوبا آخرات ولتلالو دان ومتكشو تكجر أمتيسين إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير
إلا تنفروا يو فئتوا باتن يا مسلم توتا يو فئتني بهو باتن أي إن لم تخرجوا أيها المؤمنون إلى ما طلبكم الرسول للخروج إليه وان الرسول لقرتي قوتا وان كان دلقا وان أمير كيسن قوتا جهادا قوتا جئي اتسيام أمري قرتي أمير كيسن اتسيام كرسول اتسيام يو دلقوا باتن إلا تنفروا يو فئتني بهو باتن قم جهادا قم دولا إلا تنفروا يو فئتني بهو باتن إلا تنفروا يو فئتني بهو باتن يعذبكم إسن قطاة الله عذابا قطاة إسن قطاة أليما لا ليسا كتاكتان إسني أليما لا ليسا كتاكتان إسن قطاة لا ليسا إسن قطاة أجدوبا ما فئتني به ددا دول الرما هفتا أجج رسولا ما كلفتا إسن إيس رب كنو بيك ججوت دوبا. وفي الآية دليل على وجوب الجهاد في كل حال وفي كل وقت آية كيست وننمك أجعل تججار جهان دركما شفها لا كيست شف يرون كيست لأن الله سبحانه وتعالى نص على أن تثاقلهم عن الجهاد أمر منكر لان ونربين الرها سوجر جهاد الرارين جسانيتا أمر جبمات إياه لا. فلو لم يكن الجهاد واجبا لما عاتبهم على ذلك التثاقل وصو جهاني واجبة أباته رنججوا إساني كنرت رب إساني قمته ويؤيد هذا الوعيد المذكور باي لما صداتي سودا قرتيك دبتمات إخنا نجبيس الآية الآتية آية ندفتوتات وهي قول تعالى أجروا آية yeroo hunda keeysattuu zabana cufa keeysattuu haala cufa keeysattuu jihaanni waajiba jechuu irratti nama qaceelchitiyya li'anna allaha subxaanahu wataaala nassa calaa anna tasaaqulahum can iljihaadi amrun munkarun rincicuun ormaa amrii jibbamaa ta'e duularraa rincicuun isaanii waan jibbamaa ta'e jechuu irratti rabbiin dubbatu jira duuba فلو لم يكن الجهاد واجبا وصو جهانك واجبة أباته لم دوب السلاة وصو جهانك واجبة أباته لما عاتبهم على ذلك التساقل رنججوا في هركفته وفدوب ديمو إساني سنرت سلاء الله إسان كان هنكومة ويؤيد هذا الوعيد المذكور الآية الآتية وهي قول تعالى إلا تنفروا جتون آيان قرت ربنا كانت دبتتون أكان جهان واجب جتون رت وعيدني صداتشسون كن أكان نمك أجلتا أجتو إلا تنفروا يؤسن في التنبه باتا وانا نسنقر أقها جتو بر ميمال قوت يا رب جنان يعذبكم إسن قطاة كنوا عذابا قطاة أليما لا ليساته كافر أفرار أرقو واجبا كافر جلت بلون حرامي قبت بلو واجبا يجور دوبا تتافيق أنمو حقا دندين حقا هم نئسات تتافيق أبا قروا تأني قراك وفافي يادني دوبا نمتج آخر إسات في يويا درزكي نجم جلجرت رسول عليه الصلاة والسلام جعلت رزقي تهت ذل رمحي وجعل الذل والهوان على من خالف أمري أكنا جدوبا رزقي انتيا سيفي تيا جلت ناجرتج يونمو سيفي قبتي إسلام نقولك رزقي نساج مجل ساجرت بي إسا هركت إسا ديبت لفت إسا هركت إسا ديبت مني إسا نمني إسا هركت إسا ديبئ ججلال سيفي قبتني أولكانان achuma jala jirti warroonni rabbiin qalbii isaanii hadoochee cufe waan jedhan namni islaaminnatti nu jalaa gara galee bilisummaan teenya lafatti hafte jedhan duuba mee waan isaan haasawan laal namni islaaminnatti nu jalaa gara galee bilisummaan teenya lafatti hafte oromoon akkasi gabroomtee jedhan warra rabbiin mataa isaanii cufe warra gartee duuba beenteen
خريستاني متى إساني دبوله مكا إسلاما بافتني مكا إسلاما بافتني إسلاما فكاتني يوفرني اللي رفا مزدى صلاة خالما أكنا أفاني بافتن جيتشو جيتشي أكنا أفاني ساني تيا دوبا شريعة النبي محمد عليه الصلاة والسلام شريعة قبر ما هن كيبل ليبر شريعة ربي سمير راغ ديبوس شريعة قبر ما هن كيبل لي ربي فملي أينيو في اللي قبر ومن هنجر رتي نما خيتي بر يو دمكي تاتي دمكي والربي قرتي قرآن إسان بيسي دمكي إساني ترى دمكي إساني أكن چال لها بيخني دور دمك أنكون نهر آمتي نمني ربي سيرا إساء سبيس سكا كلام ربي بيكو دمك إنسار آخلين آمتي أكا ملوتي أكا برباتي ستي قبصول لي وهر أنقوني كون زبانة إيرا زبانة إسانو لفانك إنغو تيري ارتبرا دبرتي جرتيجو تتافي دان دام هندان مالا برباتي زهندان أكاتا اتي ديمان هندان آتا ديم إلمنما ها إسانكو بقباتشو باتن الليرا إلا تنفرو يو اسم في التنيبه باتن كنوا ربين أكتي قبرما ديدو كنوا قدلالا أكتي قرتي دوبا قبرما ديدو أكتي قد أنتم ما ديدو إسلامني والآن ملي قد آنو أكتي ديدو يجو دوبا وان سير ربيهم بين فوان متاني ساني حقو قماتي في إسلامنا نو قبرهم سجان نعوذ بالله سنسلافو وسواس شيطاناتي قند شيطاني دبئت تموخنا نمني إسلاما قرجل قبتشو هنقبو جيشو ردوبا جلادة شعوب برباتيسا غندا سياسة كشيطاني تبيه خيستتمو غندا إسلامنا غنو قبجنو نعوذ بالله بلان سمير اتروب مالي والنسان التافنجرو يجو درانو حر هذا كنت جنان افتو قدوم فتج افتو قدوم فتج ردوبا افتو قدوم فجران قبرما قرتي جلان بان ايغا ربي تتوكو ايغلان ايغا شريع ربي تتوكو ايغلان ايغا علمائي تتوكو ايغلان daranuu gartee gabrummaan akka isaanitti gudunfamtu akka ofi gudunfaadhaa jiran akka ofi sururu jiran quba ofin qaban isaan duba man acadaalii waliyan faqad aadantu bilharbi jee rasuula alayhi salaatu wasalaam nu odeyse hadiisa kana hadiisulqudusi jeaniin nama owliyoota kiyya aduwii godhate an isaan loluu isa beeysisee jira je'e rabbiin subxaana watacaala nama rabbii wallole jechuudha duuba namni mu'mintoota lafaa ka'e culumaa islaama akka lafaa ka'e sun rabbii wallolu jiraa haa beeku duuba namni rabbii wallolu jiru rabbiin hin injifatu rabbiitu isa hinjifataa haa beeku namni hinjifatame duniyaaf aakiratti illee halaakame haa beeku duuba halaakni ganda lameeni nu qabate akka beekan illaa tanfiruu yucadibkum cazaaban aliima nuti islaamaa mitii je'an maqaa islaama baafatanii maqaa qofa islaaminaa keessa katabatanii nuti islaamaa mitii jedhaasan lallabataadhaa deemuun akka faayidaa hin qabne إسلامنا جدّان هجّت ورأيت والرب سمير رابوس ثاني ون إسلامنا نما مركني سجّج وردوبا ون جنة أنقل الهجي مكابا فتني إسلامنا خيسا قف مقام ذقبتني تاودامت ادخلوا الجنة بما كنتم تعملون جي رب سبحانه وتعالى وان دلقتني جنة سينا جي خاني هجي لان تتافق أنني شركي لممسيسني أفان وفي طهارتني وسخ شركي ترى ككفري ترى كمنافقة ترى waan babbareedaa haasawanii waan bareedaa rabbiin gartee lafa kaa'ee dubbatanii waan bareedduu rabbiin buusee dalaganii akkasanii jannata seenan hujiidha kanamarraa barbaadamu maqaa qofa islaaminaa keessa kaatanii nuti islaamaa miti waan fedhan dubbatanii ka'anii nuti islaamaa miti ebalufa islaamaa miti jechuun waan nama baasuu miti duuba illaa tanfiruu yucadibkum cazaaban aliimaa wayastabdil qawman ni jirjiirata orma غيركم كاسم ملجر ولا تضروه شيئا ويستبدل نجرجيرة الله نعنكم اسن الرابك بوسي قوما أرمى برا نجرجيرة غيركم كاسن انتئن ججار خيرا منكم كاسن الرجالو تأو أتوع كاسن الرقالي ربي قرو ججار دوبا يو اسنين كن ددا سير ربي جلب تمو أدوي أفرار أرقو يو ددا يستبدل ويستبدل الله النجرجيرة ويستبدل نجرجيرة الله عنكم إسنر رابك بوسى قوما أرم برا جرجيرة غيركم إسن ملي جرجيرة إسني كان لفرى حتى وإسن أبمسيسيتما أرم برا أمتا أجدوبا وإسدبا وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكون أمثالكم يو إسن ددني أجج ربي جلا غرقلتني جهاد قرود ددن
isinii kana haxaawee lafarraa isin dhabamsiise qawmi biraa khalqii biraa taqaalii rabbii gootu fidee uummatee lafa tanarra kaaya ka aduwwii gartee ofirraa dhoorgee quba tokko irratti isaan oofu jechuudha duuba walan yukhlifa allaahu wacda rabbiin eega baayi lama godhe baayi lama isaa hin hambisu ni fida waan jedhe san gadi fida jechuudha duuba ولا تضروه ربي كان هميتا شيئا واتك الليمي لا تكون الليمي روهن دنديسا ولا تضروه الله كان هميتا ربي كان هميتا شيئا ميتا واتك اللي ربي كان مي روهن دنديسا ولا تضروه شيئا ميتا واتكس ربي كان مي روهن دنديسا يجدوبا وهو القاهر فوق عباده إذا انجفتات اتشاب سادا ni mooya malee hin mooyamu ni hinjifata malee hininjifatamu jechuudha wallaahu allahan calaa kulli shay'in cufa waayyuirrattu qadiirun dandahaadha jee duuba illaa tansuruuhu faqad nasarahu allaahu id akhrajahu alladhiina kafaruu thaaniya ithnayni id humaa filghaar إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا وكلمة الله هي العليا والله عزيز حكيم إلا تنصروه يو إسا تمسوباتا إلا تنصروه يو إسا تمسوباتا إلا تنصروه تنصر الرسول رسولا يو تمسوباتا كوتا أدويك نغرتيها اتدل جريك إسن غافتك إسن الرباربادك نجلال أقود الدني وفي الرئيس الإستن إلا تنصروه يو إسا تمسوا باتنس فقد نصره الله سبحانه وتعالى الله نو أسن درت إسا تمسي تجرى فسينصره الله بقدرته أما اللي إسما تمسوا الأفتاء أجدوبا إلا تنصروه يونا بمحمد تمسوبات عدوي إسات الرد فقد نصره الله الله لقمت أسندرت إسات مسيت جرا أما اللي فسينصره إسات مسابيك كما نصره أكما إسات مسيت إذ أخرجه يرو إسباس كيست الذين كفروا والركفر كما نصره أكما إسات مسيت إذ أخرجه يرو إسباس كيست الذين كفروا والركفر yeroo warri kafre makka irraa isa baase san keeysatti akkuma isaa tumsee aduwwii jalaa isa baasee ija isaanii irraa jaamsee gara madiinaadhatti nagaan isa galche sanitti akkasumatti ammallee rabbiin tumsaa yoo isinilleen tumsuu baattan asiin durattuu isaa tumsee jira ammallee akkasumatti tumsaa fi ijee duuba illaa tansuruu ar-rasuula duuba yoo rasuulaa tumsuu baattan fa inna allaha naasiruhu wa mu'ayyiduhu wa kaafiih ربي نوتم سائسات بيكا فقد نصره الله الله إساتم سيجرا برأسين درت إذ أخرجه الذين كفروا يرو قرت إسا باسي كيست ور كفر ثاني سنين عمل هجرة أما تقرت قدان سنجد دوبا مشركتون أجيسوا يادني هلو يادني بيات أممسيسوا يادني أسوة التافي كنقول أجرا أسوة أجيسوا رأولي قفي قنجد كأني أبا بكري ولين قد سيننجد goda seenanii akkasumatti ka'anii gara madiinaadhaa baqatan jechuudha duuba saaniya isneyni ahada isneyni wal aakharu abubakrin siddiq tokkoo nam lamaa haala ta'een rabbiin isaa tumseeti jira tokkoo nam lamaa haala ta'een abaabakrii fi isa jechuudha duuba nama lamaan ka'anii goda seenan jechuudha duuba ربين ساتم سجر رواية إمام أحمد أديس كيسة ججار دوبا عن أنس أن أبا بكر حدثه قال قلت للنبي صلى الله عليه وسلم ونحن في الغار لو أن أحدهم نظر إلى قدميه لأبصرنا تحت قدميه كافرتون لفني قدى إسان كيسة جران كان قبرد الديمن متى قبرنا نانوان أجيس الأفبر بادا نبي محمد في أبا بكر
waan jedhe duuba abbaan bakrii osoo tokkoon isaanii gad ilaalee yaa rasuula yaa nabiyyi rabbi osoo tokkoon isaanii gad ilaalee gara miila isaa jala silaanu argaa jee gubbaara naannawanii bar jarri goda keessa jiran jalanaa ollaalanii argan jarri ammoo gubbumara jechaawan jechu qaala faqaala yaa aba bakir jedhe rasuulli duuba maa dhannuka bisnayni allaahu saalisuhumaa herreggin kee nama lamatti maaliidhasa بر الله أنسى ديستو إسان لمنيت جي أخرجاه في الصحيحين حديثة كان بكاري مسلم اللهم باسا نجرا كتاب إساني صحيحين كيستلان نام لما سديستو إساني الله جي نما رسولا ميلالي دوبا توكل غرت إسان كبن كواتك غرت ربي إرت ملسن إن تنصر الله ينصركم جيشون أكنا يوربي تمسط ربي إسني تمسانكون أكنا لان aduwwiin irra naannawaa dhaytee ofirraa bikka isaan itti argan dhabanii ofirraa dabran laal ka isaan goda keessa jiran yoo rabbii tumsan rabbiin namaa tumsaan akka kan yoo diinaaf dhaabbatan rabbiin kun akkanumatti jalaa nama baasa jechuudha duuba warri raafidaadhaa waan jedhan abbaan bakrii sodaattuu dhagartee nama gadhee gadi aanaa tokko jedhan raafidaan warroota abbaa bakrii kana arrabsutti hidhate jechuudha duuba aaya maaliif jennaan gartee inni kun luynaa jedhan luynaa luynummaa isaatirraa rasuuli laa taxzan hin yaaddawin inna allaha macanaa kanaaf je'eeni jedhan duuba kuni xabi'aadha gartee duuba ilmi namaa yaaddawuun waan takkarraa rifatuun gartee kun sodaa xabi'aati sodaa xabi'aa gartee ambiyoonillee ni qabani muusaan gaafa ulee gartee gaafa gartee ulema isaatu darbe ulema gartee isaa jechuudha ulee tee darbi gartee yaa muusaa jennaan ulee darbe uleen jawee taateen utaalle ulema isaa ta darbe tana dheefa ruucha itti gadhiise bar nabi muusaan dheefa itti gadhiise duuba wamaa tilka biyamiinika yaa muusaa qaala hiya casaaya atawakka'u calayha wa ahushu bihaa calaa ganami waliya fiiha ma'aarib ukhra qaala faalqihaa yaa muusaa ufirraa darbi jeen darbee jennaan gaafa isaa yaxyatun tasaa kun jawee arreeddu taateetuma gamagaman utaalte ol ka'ee gartee muusaan dheefa itti gadhiise walam yucaqib uf duuba u as garan galle jeebar duuba aboo isiin sun ulemateeti qabi waa takka sanuciiduhaa siirataha aluulaa haalattii isii kaduraatis sii deebisnaa qabi jeen duuba rabbiin sodaa gartee xabi'aadha sodaa cibaadaadhaati miti sodaa xabi'aadha ni qaban ambiyoonilleen jechuudha duuba sodaa xabi'aadhaati qaba malee sodaa biraa hin qabu abbaan bakirii sodaa xabi'aatiif jecha gartee duuba hin komataman hin tuffataman kun waan makluuqa hunda keessatti uumame tokko waan godhe duuba shi'aa gartee akkanatti hir'ina kanaan deemtu kana waan jeen akkas taatu gaa shi'aan nama hedduu sodaata faayidaan qabdan gaa jeen isinu shi'aan nama hedduu sodaata eega sodaa gartee asaabticha kanaatiin ka isa hir'isan taate namni sodaatu hisaaban qabu shii arraa qabaa sodaatu bu'aan qabdan gaa akkas taatu jeen mataa keessa dhabe akka ajaa'ibatti ta'ufiin arganii gartee tanamaatti ilaalan jechuun warri jazbaan gartee sheekanaa useen jaan ta'ufiin beekanii tanamaa raaganii jaan duuba tanamaa raaguudhaaf olii gaddeeman ta'ufiin beekan yoo mataan dhukkube isaan kana mataa isaanii yoo ilmaan isaanii jalaa dhukkube ofiif homaa waa takka ofii godhuun danda'an yoo namni tokko dhukkubsate hoolaa akkasii fida namaan jaan laal ta'ufii ni callisan. hoola akkasii fida lukkuu akkasii fida yoo namni biraa dhukkubsate malaan nyaatoo ta'anii jechuudha duuba walaa tadurruuhu shay'aa rabbii kana waa takka illee miidhuu hin dandeeysanii asiin duratti gartee yoo tumsuufi baattanii tetteeysanillee nabi muhammadii kana rabbiin tumsee jira idhumaa yeroo jarri lameen filgaari goda keeysatti jiran san yeroo jarri lameen goda keessatti jiran aaya goda keeysatti yeroo isaan lameen jiran jechaadha gaara sawri jedhamu keessatti gaara gartee sawri jedhamu keessatti wahuwa almashhuuru bigaari sawri wahuwa jabalun qariibun min makkata gaara sawri jedhan ka makkatti dhiyaatu jechaadha duuba rabbiin isaa tumsee gara madiinaadha isa baase iz yaquulu yeroo jedhu saniin keessatti badalu saaniin badala lammeessituuti xiina yaquulu muhammadun sallallahu alayhi wasallam yeroo nabi muhammad jedhu san keeysatti tumseefii jira lisaaxibihi saahiba isaa abbaa bakriitii yeroo jedhu keeysatti laa taxzan hin yaaddawin maaliif jennaan inna allaaha macanaa
الله نولين تهادا نوتم سنغرغارا يا دويني لا تحزني يا دوين بروني يا دوين جنوف إن الله سبحانه وتعالى اللهم معنا نولين تهادا بنصره ومعونته نوتم سودان نغرغارودان وحفظي تكيساتي وتأييدي نجبيس إساتين نولين تهادا يا دويني جدو بلال نمن ربي ولين جرو مال يا دردوبا إن الله معنا آية الله النول انتهادا يا أبا بكر ما ظنك باثنين الله ثالثهما جينبر آية دوبا الله سادسته إسانيتي وقال أبو بكر رضي الله عنه شعرا من بحر البسيط قال النبي ولم يجزع ويوقرني ونهن في صدف من ظلمة الغار لا تخش شيئا فإن الله ثالثنا وقد تكفل لي منه بإظهاري وإنما كيد من تخشى بوادره كيد الشياطين قد كادت للكفار والله مهلكهم طرا بما صنعوا وجاعل المنتهى منهم إلى النار أكنت شعري أجائب لفقايا جتشولا أبان بكري قال النبي ولم يجزع يوقرني ونحن في صدف من ظلمة الغار لا تخش شيئا فإن الله ثالثنا وقد تكفل لي منه بإظهاري وإنما كيد من تخشى بوادره كيد الشياطين قد كادت للكفار والله مهلكهم طرا بما صنعوا وجاعل المنتهى منهم إلى النار جتشي قرتيش إليلا كن جتشي أكنا جتشي نمج جبيس جتشو خاصة قرتير أدوي adwii dhaafii gartee muslimtoota jidduu wanni adda addaa yaa'e jechoonni akkana akkanaa jecha nama kakaasu jecha nama ciccimsu jechuudha jecha akkana akkanaatiin yeroo mirqaane namni islaamaa hin sodaatu kaafirallee yeroo jecha akkanaa kana itti je'an ni sodaata nama jalaa gartee rifata jechuudha duuba fa'anzala allahu sakiinatahu calaa rasuulihi إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم إذ يقول يروجل كيست لصاحبه سابسات لا تحزنه يا الدوين يروجل سن كيست تمسيفي جرى إن الله اللهم معنا نول انتهدا فأنزل الله كن الله النبوس سكينته زكي إسا عليه إسرت وأيده إسا جبيس بجنود للتو ملائكتات ميليشا ملائكتات إسا جبيس لم تروها إسن إسيسا كنقر وجعل نقر كلمة الذين كفروا دبي والركفر السفلى جلي قل وكلمة الله دبين الله أمو هي إسنس العليا قرر يوم يوجد ردوبا قرر الآن فأنزل الله الله نبوس جدش سكينته زكي إسان نبوس قلبي خيستي إسان أرقمتي رق إنس أرقتا عليه جدش الرسول إسات الرت نبوس أكسما صاحب إسات الرت اللي نبوس جدش وأيده جدش قواه إس جبيس رب إس جبيس بجنود جدش من عنده للت إس براتات أسكري مليكتا مليشا مليكتات إس براتات لم تروها كإسن سيسن انقر جتشار دوبا وهم الذين أنزلهم يوم بدر مليكة رب قيا بدري بوس والأحزاب قيا أحزاب وعهد قيا للأهد كبوس دوبا وقيل جرميجر بل هم ملائكة أيده قرتي بهم في حال الهجرة ملائكة مقرتي يرو هجرة إنبه قودا قرتي سيني أجرى قرم دينا آدم يرمسنو ملائكة في دي في جأم الله سياق آيتها يرولا له سنوفكا تجتشورا يرما إني هجرابه سنك يسط ربي ملائكة أفي فئرين سجبيس أكا إني سصدا نجتشار دوبا كيس سترا إيساف صاحب إسات اللي إجا كافر توتر راك سترا كغرتي دوبا قما قمنا بؤاني أكسيت ديمان جتشورا حانك إني مدينة قهد
tumsa tumaanina ziqii gammachuu laafintii qalbiidhaatiin sodaan maletti akka ajaa'ibatti ka'anii madiinaa dhaqan jechuudha duuba. فأنزل الله سكينته عليه وأيده إسى جبيس بجنود لنتودان أسكري ملائكتات ملشا ملائكتات لم تروها كيسنسيسا ننقر وجعل قد إجرى الله كلمة الذين كفروا دبي والركفري كلمة الشرك دبي شركي لأسا قد إجرى ودعوتهم إليه ونداءهم للأصنام تابتت تغرتي يامو إسانيسا دبي شركي لأسا قد إجرى السفلى جتان جلي قد إجرى jale gad aantu tuffatamtu godheeti jira aje wa kalimatullahi dubbin allaha wa hiya diinuhu almamniyu ala asasi tawhidihi diini allaha tika ijaramata e tawhida ratti wa kalimatullahi dubbin allaha hiya isin sun al-uliya gararreda aya wa kalimatullahi dubbin allaha ismasanitu al-uliya jechan gararre ismatu al-aantu إسمته قرر أجدوبا وتمت كلمة ربك صدقا وعدلا دب ربي إسمته قرر إسمته والآنت دينهن درجة جردوبا وكلمة الله مبتدأ كلمات هي ضمير فصل جنان العليا خبر مبتدات جملة مستأنف كلمات الله هي إسنس العليا قرر ريدا والتاتودا أجدوبا namni duuba kalimaa rabbi oltaatu qabate oltaha kalimaan rabbi oltaatu wanni isii malee jirtu gadi aantuudha jechaadha duuba infiruu khifaafan wasiqaalan wajaahiduu biamwaalikum wa anfusikum fii sabiilillaah dhaalikum khayrun lakum in kuntum taclamuun infiruu فأدّى ديما هنتائنا خفافا وثقالا انفروا فأدّى كافر فأدّى ديما دا يابي تيسن فردّى دندتي تيسن قردّى وان جهاد اتنغوتا كأياء انفروا فأدّى بها إلى غزوة تبوك قمدول تبوكي كأياء جأن دوب ربين خفافا أكسما قمدول لنهم داتو ججو خفافا في الخروج لنشاطكم له سسبلو حالتاتنين حال كونكم خفافا سسبلو حالتاتنين كاء في أدابها وثقالا أما اللي قرتي ألفاتو حالتاتنين دوبا وثقالا ألفاتو حالتاتنين كأبها دا لمشقتي عليكم خفافا سسبلو حالتاتني مركانا قبدا سنيف جتشا كما دولاتت وثقالا ألفاتو حالتاتني جتشا ردوب أمري جهادا تنمرت ألفات سولين معنى خفافني في سكالا دا أكاد هدوتي فسرمي خفافا قبابا وحالتاتني وثقالا ولدتك أمام وحالتاتني خفافا سسبلو حالتاتني جتشا tokko tokkoonis siqaala walitti qabamoo haala taataniin jam'aadhaan akka jirtaniin jecha ammas gartee macnaan biraa khifaafan deegoo haala taataniin dhabo wasiqaalan dureeyyii haala taataniin gartee qabaato haya khifaafan dardarran haala taataniin ammas macnaan biraa jecha dardarran haala taataniin wasiqaala manguddoo haala taataniin ka'a baha orma manguddoo haala taataniinis خفافا ديرتو لي حالة تاتنين بها كميلان ديمتن حالة تاتنين بها لا كميلان ديمتن حالة تاتنين بها وثقالا كفردو يابتن حالة تاتنين كأبها لا خفافا صاحبا قرتدوبا آية صاحبا هاسكالا حالة تاتنين كأبها لا وثقالا خفافا صاحبها سكادا كان تاني حالة تاتنين كأبها وثقالا صاحبها سكادا صاحبها قرتي ماتي راكا تاتن حالة تاتنين كأبها دوبا خفافا دوبا كشغلين كمني حالة تاتنين كأبها وثقالا كشغلين كمدن اللي حالة تاتنين كأبها خفافا
فياك باتو هالة تاتنين كأبها وثقالا ركبساتو هالة تاتنين اللي كأبها آية ثقالا ورقرتين فوني كتاتن هالة تاتنين اللي بها عزاب ورقرتين كمن هالة تاتنين كأبها وثقالا ورقرتين فوني هالة تاتنين كأبها معنى نسابة الله ريش ردوبة كان مالتو هدوميس جنان حفلنا في ألفنا ربين دبتير إذا كانت معنى هدوك النجو تسبلو حالتاتني ألفاتو حالتاتني مركان حالك أبدانين حال مركان كمينيس دردر حالتاتني حال من قدو تاتنينيس لا دوبا خفافا تسبلو حالتاتنين وثقالا ألفاتو حالتاتنيني إجي ولما قلت حال أمر إذن اتلافته في حال أمر إذن اتجاباته كيس اتلي كآتما بها كما جهادا هجدوبا سبلني وهي لافتين سأمريت ألفني وهي جباتين سأمريت آية أمرين كن كانوا تألي حاتو أمري حفلي حال لافنتي آكيست حال جرتني نسك أبها سقالي كنس ألفني كنس كانوا تألي حاتو ألفن متأيو حاتو ألفن فيتن كيس وجراتا حال أمرين توكو توكو إسني ججبات كيسة تيس لك أما مركانا هن كامل جتنين تاينا كابها جهادا أجي ميمارين جهادا بأموالكم هروان كيسنين كابها جهادا وان اتنبهني جهادا هري وأنفسكم لبوان تيسنين كابها جهادا في سبيل الله كراء الله كيسة هري كن لبو كن ججو يو هري دوين أومن قرتي مالتو جهادا قراري horii kana baasanii meeshoolee waraanaatiin bitanii akka sanii jahanni godhama horii qofa baasanii lubbuudhaanis biraan hafanii lubbuullee arjoomu barbaachisaadha duuba lubbuu arjoomu lubbuu ufiitiin illee gartee warra tattaaffii godhee aduwii deebisu laal wanni aduu ofirraa dhorgan horii fi lubbuu itti baasu horii gartee duuba kennu jihaada godhaniin jechuudha kanaan jihaada godhaa je ذلكم سنت خير إرجال لكم إسنف إن كنتم تعلمون يوخ بيتا تاتا صدق الله ربي أقادبته سنت إرنجال يا ربي كن دوبا سنت إسنف آلج يوكيم بقتاج أمتني رفوج أمتني لاجئين أمتني بيهندت أكا جاويت أرئاني خمتا خيست منغرت آية خفايدان قبني خبك هندت لكي بكم رك هندت صداتم كبكم رك هندت تفتم كبكم رك هندت يجورا إني كيتا وروت بيتي راجراتو هندن دين كقد آنت لكاوم كانمت لكاوم كتفتم يوم يو أيستو بيتا ديموس مرغ ديموس قبطوس هكاتوس قباطوس ربوس إني تفتم على تفتم على أنه هند خيس وقوغر قلي تفتم داجتو إلمنا ما آية سانتو خيري أدوي وفرار أورغاني لفأ في كيس قد تأتو جالا أجئدوبا إن كنتم تعلمون يوك بيتا تاتا إن كنتم يوتاتا تعلمون كبيتا يوتاتا إن كنتم تعلمون يوك بيتا تاتا خيريته آل من وانسنيهمن يوك بيتا تاتا جوامني إني شرطيا محذوف تقديره فلا تتساقلوا عنه لال جهاد الراهر تشنادا هجدوبا يوك بيتا تاتا وان اكنا تتنوف خير لا فلا تتساقلوا جهاد الراهر تشنادا هجدوبا جواب اني شرطي يا لال آية ذلكم خير لكم سنتو الرئيسني تعالى جهاد غوتني ادوي فرار اورغنسن ان كنتم يوتاتا تعلمون كبيت يوتاتا خيريته قالوا من إساء فلا تتساقلوا عنه جهاد الراهر تتنا داج جواب إني شرطي جادا قبيجة ردوبا لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة وسيحلفون بالله لو استطعنا
لو استطعنا لخرجنا معكم يهلكون أنفسهم والله يعلم إنهم لكاذبون لو كان عرضا قريبا دوب ربي سبحانه وتعالى يادا والروتا كافرتوتا إرابي كاوان جؤون لو كان أصوته لو كان أصوته جي لو كان أصوته عرضا قريبا لو كان عرضا قريبا أصوته ما تدعوهم إليه والنئة كما إسات التئرم يامتسون أصوته يا نبي محمد عرضا جتا ميشا قريبا لياتاته كأجد يمنيت مقرته أصوم فقاتم فلتني أزديبيا ولعرض ما عرض لك من منافع الدنيا ومتاعها عرض جتا وان قرته فايدا جرو دنيات الراسير فججو آية يقال الدنيا عرض حاضر يأكل منه البر الفاجر البر والفاجر يعني دوبا الدنيا عرض حاضر يأكل منه البر والفاجر أكنات جمج الدنيا عرض حاضر يأكل منه البر والفاجر أكنات جمع دنيا وان قرتي ملأتي رفتوت هاتتك كنمني قاريت في حمات إلين الرانيات الدنيا عرض حاضر يأكل منه البر والفاجر جان دوبا عرضا قريبا ميشا جرو دنيا كرياتاته معنى مرادا مو بوجود ياتو ججو لو كان أصوته والنئة قم إسايا أمتكو يا محمد عرضا قريبا ميشا جرو دنيا كرياتاته أصوته معنى مرادا بوجود ياتو تاته ججلال فسو بوجود ياتاته ته حانكو متكو تغرتيا جدمتني أولو مخيسا كان وابوجتني كذبتن سلاتهج يوسن اسنر رابيكا وصفرا قاسدا إملتو جد غليس إملتو جد غليس كفقوهنتئن آية بين القريب والبعيد سهلا قريبا وصفرا إملتو قاسدا جدجا متوسطا جد غليس وصوته كأيران تئن لاتبعوك سلاس جلد من قرت بوكي سنيج لاتبعوك سلاس جلد من مالف جنان كجيلو دابجتش فايدا سنكيست كجيلو دابجتش بوجو سنسولين أرغتو دابجتش سلاس جلد من إيج أما إمالتون فقو دابي خانغرتي أجلا لنيتما صدان قلبي إساني كيس الليوان قوتي جرتو بجتش رنججاني ورغي غرتي منافق توتا وفدوبة دي بآيا لاتبعوك سلاس جلد من ولكن أكنها جن بعودتي عليهم الشقة بعودتي ججان نفقات عليهم إسان سنرت نفقات الشقة المسافة أمني أمني إملتون ججو أمني إسانرت نفقات إملتون إسانرت نفقات ولكن أكنها جن بعودتي نفقات عليهم إسانرت مالت فقات آية الشقة أمني إملتون تأتديمن كران إسان إتديمن إسان الرت فقات جنان سجلا هفني جدوبا عزري همتني ركو أدى همتني هفن ججر دوبا بعودتني فقات عليهم إسان سن الرت الشقة ججان أمنة فقات إملتت إسان الرت فقات تناف هفني ججر دوبا سجلا دوبا وسيحلفون إسان أموني ككتن لو استطعنا أسودن ديني به لخرجنا سلاني بان معكم إسي ولين بان جانيتي ككتن وانك كودا منافقا ربت إن المنافقين لكاذبون نكجبا إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إن المنافقين لكاذبون نكجبا إسانكم ملتون منافقا كجبا إذا حدث كذب جي رسولي كجب من ككتلان وسيحلفون نككتا دول الرهفو كيست دول تبوكي تن الرهفو كيست نككتا
عبد الله بن أبي فا جد بن قيس فا معتب بن قشير فا سايبان جرات أمس وسيحلفون نككة آية يعتذرون إليكم إذا رجعتم إليهم يؤتي دولك إلا ركنه متنيتي هفن قاف دول ديمي دج إلا ركن متكاف حفن برجانه متن آية وسيحلفون نككة جتشورا إسان كن غرتين ككة إسنيكنا بالله اللهان ككتني قائلين بالله آية قائلين كجدن حالة أنين بالله كجدن حالة أنين ككتن بالله جاني ككتن جتشورا آية يوكاو وسيحلفون بالله اللهان ككتن يوكاو نككتن قائلين كجدن حالة أنين بالله كجدن حالة أنين لو استطعنا نتي أسودان دنيا الخروج به إلى الجهاد كما جهادا سينك أرغنّي يا أبي أرغنّي أزري نورا أبتي أسوغ كما جهادا بهودان دنيا لو استطعنا أسوبهودان دنيا كما جهادا لخرجنا سلان بانا معكم إسولين سلان بانا لخرجنا سلان بانا معكم إسنولين كما دولة بوقي سلاواه نفن ركن ما نتجر أكنا جأنغا وروني منافقا آية دوبا ركنا نجرا أجل نيكجبان يهلكون أنفسهم جانكن ربين آية لبو إسانيني هلاكا كاكو كجبا ككتو دالال تأييدا للباطل بالباطل باطلا باطلا جبيس رفكا كتنج يهلكون نبال ليسني هلاكا أنفسهم لبوان إسانيني هلاكا لبوان إساني نبال ليسني جدوبا ورا لبو في هلاكويا داران ككتني جدو اليمين الغموس ككو لمسيستو تصايب إسيرا مع سياجرا كوتشي سيستو جدورا ككو أكسي سنككتن جدورا دوبا ككو أكسي سنككتن والله يعلم الله نموني بيكا والله يعلم الله نبيكا إنهم إسانوا ونسن لكاذبون كجيبوتاو نبيكا أرمسون كجيبوتاو نبيكا جدوبا والله يعلم الله نبيكا إنهم إسانوا ون لكاذبون كجبوتاون بيكا والله سبحانه وتعالى يعلم إنهم لكاذبون في أيمانهم ككويساني كيسا كجبوتاون بيكا آية الله ككتوساني كيسا لو استطعنا لو استطعنا لخرجنا معكم جج إساني سنكيستيني في جباني ربي انجل ما بيكا أجدوبا